اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 16، تشدید بعد حروف مدہ۔ ضاد زبر الف مد لام، ضال لام دو زبر لن، ضالن ضالن ضالا۔ دال زبر الف مد با، داب با زبر با، داب تا دو زیر تین، دابتن دابتن دابہ۔ حا زبر الف مد جیم، حاج جیم زبر جا، حاج کاف زبر کا، حاجک حاجک حاجک۔ حا زبر الف مد جیم، حاج جیم پیش واو جو، کاف زبر کا، حاجوک حاجوک حاجوک۔ لا ضالون لا ضالون لا ضالون۔ واو زبر وا، لام زبر ضاد لظ ولظ، ضاد زبر الف مد لام، ضال لام زیر یا لی، ولظالین نون زبر نا، ولظالین ولظالین ولظالین۔ حمزہ زبر آ تا پیش تو، آتو۔ حا زبر الف مد جیم، حاج آتو حاج، جیم پیش واو مد نون، جون نون زیر یعنی، آتو حاجونی آتو حاجونی ولا تحاضون ولا تحاضون ولا تحاضون۔ واو زبر صاد وس، صاد کھڑی مد زبر فا، صاف فا کھڑی زبر فا تا زیر تی، والصافات والصافات والصافات۔ جاءت الصاخة جاءت الصاخة جاءت الصاخة۔ فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى۔